Salam alaikum. Dans la vidéo تاعي اليوم راح نحلو un exercice sur les bases. Donc on travaille dans R3. عندنا une famille A. Donc la famille A forme une base de R3. نعرفوا باللي في R3 les éléments تاع la base هما دي تريبلي، معناتها يجوا من هذا الشكل يجونا دي تريبلي ثلاثيات. نبداو مع l'ensemble الاول. عندنا A فيها 3 vecteurs. Alors نعرفوا باللي R3 dimension تاعو 3. Donc la dimension de R3 sur R égale 3. Donc la base de R3 لازم يكون فيها exactement 3 éléments. إذا كان فيها قل ولا أكثر ce n'est pas une base. باش كي يكون déjà au préalable نعرفوا la dimension de l'espace égale 3. نعرفوا la dimension تاع par exemple كيما هنا عندنا 3. Donc ou bien on vérifie بلي هذيك la famille تاعنا ou bien راهي famille génératrice ou elle est libre. Dans le cas général, on demande qu'elle est libre. Alors, on considère le premier point. On a la famille A. Où est une famille libre qui a 3 vecteurs. Maintenant, on va considérer 3 réels quelconques, lambda 1, lambda 2 et lambda 3 dans R. Qu'est-ce qu'il vérifie? Donc, si on appelle ça le vecteur A1, on l'appelle A2, A3. Donc, il y a lambda 1 A1 plus lambda 2 A2 plus lambda 3 A3 égale le 0. Puisque nous avons في R3 هذا في R, donc c'est un triplé, triplé et triplé. La somme des triplés c'est un triplé, c'est-à-dire que nous avons le 0 de R3. Maintenant on remplace, c'est-à-dire lambda 1, donc le vecteur A1 c'est quoi? Le triplé 1 0 1. On fait la même chose avec les autres vecteurs, les huma 1 1 0, on a le point, plus lambda 3 fois 2 0 0, كامل هذا égale à 0 2 R3. Donc on a la somme et le produit, on a ندخلوا lambda dans les parenthèses, ensuite on fait la somme. Alors tu as lambda 1, on a ندخلوا lambda 1, on a lambda 2, on a lambda 3. On aura lambda 1 plus lambda 2 plus 2 lambda 3. C'est la première composante. Deuxième composante, on a 0. Donc lambda 2, on a lambda 3 fois 0, virgule. Et on a la troisième composante, qui est lambda 1, on a 0, on a 0. Donc tu as lambda 1 égale 0 de R3. Donc c'est le triplé nul. نعرفوا بلي ثلاثية تساوي ثلاثية، معناتها المركبة الأولى تساوي الأولى والثانية تساوي الثانية والثالثة تساوي الثالثة. هذا امبليك راح نحلو جملة معادلات. دونك تولي عندنا لامدا 1 بلس لامدا 2 بلس 2 لامدا 3 إيكال 0. من بعد دوزيام كومبوزونت لامدا 2 إيكال 0 et la dernière lambda 1 égale 0. Là, vous voyez, mais la troisième équation, on déduit que lambda 1 égale à 0. Mais lambda 2 égale à 0. Quand on remplace la première, qui est entre la première équation, tu as 0, 0. Donc, ça implique que 2 lambda 3 égale 0. Mais lambda 3 égale 0. On a trouvé que lambda 2 égale 0 et lambda 1 égale 0. C'est-à-dire, les lambda sont nuls. Là, vous voyez, on a pris des lambda quelconques في R, lambda 1, lambda 2, من بعد on a trouvé que les lambda sont nuls. واش معناها في le cas تاعنا donc la famille A est bien libre. Et puisque نعرفوا باللي la dimension de R3 égale R3, هذا معناه alors A est une base. هذه الحالة وقتاش نستعمل كي نكونوا ديجا نعرفوا la dimension. Très bien. On continue maintenant avec la deuxième famille. كنا قادرين هنا هذه la famille بنوع عليها génératrice. Effectivement صيبها génératrice, donc تاليك c'est une base. Deuxième famille. Donc عندنا A هي هذه la famille. On va faire la même chose. Donc on considère lambda 1, lambda 2, lambda 3 qui vérifie هنا. Donc voilà pour le moment dans ce cas A1, A2 et A3. Donc qu'est-ce qu'on aura? Donc do, on va directement في هذه. Donc lambda 1
le premier vecteur اللي هو 1 1 0 plus lambda 2 fois le deuxième vecteur اللي هو 0 1 1 plus lambda 3 fois le troisième vecteur qui est 1 2 1. هذا كامل égal 0 2 R3. ثانيك ننشروا هنا لامدا من بعد نجمعوا كاسكو نورا تولي عندنا lambda 1 هنا 0 plus lambda 3 dans la première composante. La deuxième composante هنا عندنا lambda 1 plus lambda 2 plus 2 lambda 3 plus 2 lambda 3. La troisième composante هنا عندنا 0 lambda 2 plus lambda 3 هذا égal le 0 de R3 qui est le triplet nul. Tandis que les triplets sont égaux, donc on va obtenir le système suivant. Lambda 1 plus lambda 3 égale 0. Ensuite, on a lambda 1 plus lambda 2 plus 2 lambda 3 égale 0. Finalement, on a 2 lambda 2 plus lambda 3 égale à 0. Je vous les équations. Donc, on a un système de 3 équations à 3 inconnues. Je me suis dit que 3 معادلات 3 انكوني متجاهي اللي هما لامدا 1 لامدا 2 لامدا 3. نشوفوا دونك هنا عندنا لامدا 1 لامدا 3 لامدا 2 لامدا 3 معناتها من لا بروميير ومن لا ترويزيام ايكواسيون نقدروا نخرجوا لامدا 1 اي لامدا 2 بدلاله او فونكسيون دو لامدا 3 معناتها لامدا 1 ايغال موان لامدا 3 اي لامدا 2 ايغال aussi moins lambda 3 et on remplace dans la deuxième équation donc elle est la deuxième équation. Donc, remplaçons dans l'équation 2. Donc, tu as lambda 1, c'était moins lambda 3, plus lambda 2, moins lambda 3, plus 2 lambda 3, c'est 0. Qui est le 0 égale à 0. Donc, vous voyez que le système عنده une effet de solution. Alors هنا quand tu fais 0 fois 0 égale 0 هذا le 0 en fait c'est pas donc c'est كيفاش نشوفوه donc هنا عندنا moins 1 plus 2 donc c'est 0 fois lambda 3 égale à 0 c'est-à-dire quel que soit lambda 3 راهو يتغير في R عندنا 0 fois lambda 3 égale à 0 معناتها هذا le système عنده حل من أجل كل lambda 3 في R d'accord. هنا راكم تشوفوا لامدا 1 دونك هنا عندنا لامدا 1 دونك هنا راكم تشوفوا بلي لامدا 1 تبدلت لامدا 3 اي لامدا 2 راهو يتغير ثاني بدلاله لامدا 3 ماهمش ايكال 0 دونك بوغ لامدا 1 ندوه لامدا 3 باردون ايكال 1 واش نصيبوا لامدا 1 ايكال موان 1 ونصيبوا لامدا 2 ثانيك ايكال موان 1 وكان نروحو نعوضو هنايا واش راح يطيح لنا تبعوا هنا دوك عندنا موان 1 c'est-à-dire موان 1 بلس 0 بلس 1 ايكال 0 ومن بعد هنا عندنا موان 1 ايكال موان 2 بلس 2 ايكال 0 وهنا لامدا 1 ثاني كنعوضوها بموان 1 هنا موان 1 نو هنا باردون موان 1 فوا 0 0 دونك موان 1 بلس 1 ايكال 0 دونك فو فوايي بلي هادو لي فيكتور راهم ليي ماهمش لينييرمون انديبوندون c'est-à-dire دونك هذا سميناه A1 هذا كنا سميناه A2 هذا A3 واش صبنا موان A1 moins A2 plus A3 égale à 0 هذا في لو كا وين دينا لامدا 3 égale à 1 ثاني لو كان نعوضوا اي قيمه تاع لامدا 3 نقدروا نصيبوا لامدا 1 لامدا 2 هنا واش معناها هذه ثاني كنعوضوها دونك نجيبوا A1 A2 منا دونك واش معناتها A3 هو من الشكل A1 plus A2 تاع لينييرمون انديبوندون راهم مرتبطين خطيا A3 كتبناه بدلاله A1 و A2 وكان هنا نشوفوا هاو A3 تاعنا نديروا غير الجمع تاع هادو 1 بلس 0 ايكال 1 1 بلس 1 ايكال 2 0 بلس 1 ايكال 1 دونك اللي كيف قالها من قبل ديريكتومون عندنا A3 هو المجموع تاع لي دو بروميير فيكتور دونك لا فامي A ني با libre n'est pas libre واش معناها les vecteurs ماهم ne forment pas ne sont pas linéairement indépendants راهم غير مرتبطين خطيا راهم مرتبطين خطيا ils sont linéairement dépendants مرتبطين donc la famille A n'est pas libre معناتها elle n'est pas une base donc هنا راكم شفتوا في le deuxième
Donc, عندنا صح une famille فيها 3 vecteurs بصح هذه la famille n'était pas une base. نكملوا مع la troisième famille. Donc la troisième famille c'est quoi? C'est la famille moins 3, 2, 1, 0, 5, 3. Donc هذه la famille فيها que 2 vecteurs. فيها اثنان فقط. Donc puisque فيها زوج ونعرفوا بلي la dimension de R3 égale à 3, donc هذه la famille ماهيش génératrice. Donc directement cette famille n'est pas une base, donc malgré que elle est libre, elle n'est pas génératrice. Génératrice يعني كنا نقدروا نستعملوا la définition وننصبوا un élément ما نقدروش نكتبوه بدالة ني هذا le vecteur ني هذا. Donc معناتها اللي قلنا un troisième vecteur. باش هنايا نزيدو ان تروزيام فيكتور واش نديرو؟ دونك هنا بويسك لازم لا باز تاع R3 نعرفو بلي فيها 3، دونك لازم نزيدو ان تروزيام فيكتور. هذاك لو فيكتور اون جينيرال ندوهم لا باز كانونيك 1 0 0 باغ اكزومبل. من بعد بويسك رانا زدنا هذا اون فا فيريفيي سي هذه راهي ليبر. فيريفي كيفاش نزيدو هنايا نستعملوا هذه الطريقه نديروا لامدا ان اكسيتيرا نشوفوا اسكو هذه راهي ليبر. اذا راهي ليبر سي بون دونك هذه لا فامي راهي اون باز. اذا ماهيش ليبر دونك هذا نعاودو نبدلوه ندو ان دوزيام فيكتور نبداو نزيدو حتى نصيبو اون باز. داكور دونك هنا واش رانا درنا اون كومبليتي لا فامي هذه بوغ اوبتونيغ اون باز. رانا كملنا هذه لا فامي باش نطيحو في اون باز. دونك هذا سموه لو تيورم دو لا باز انكومبليت وين عندنا اون فامي qui n'est pas génératrice, زدنا عليها un vecteur باش تولي عندنا génératrice. باش تولينا libre, on vérifie à l'aide de la définition. Maintenant, comme تشوفوا بلي هذه la famille donc فيها 4 vecteurs. نشوفوا donc حنا نعرفوا بلي هذه la famille la dimension لازم تكون égale 3. donc هذه la famille ماهيش libre. supposons بلي ما نعرفوش راح نستعملوا la définition, c'est-à-dire donc عندنا lambda 1 puisque on a 4 vecteurs, donc il faut prendre 4 scalaires, lambda 1, lambda 3, lambda 4 dans R, ou lambda 1 fois le premier vecteur, plus lambda 2 fois le deuxième vecteur, plus lambda 3 fois le troisième vecteur, plus lambda 4 fois le quatrième vecteur égale 0, 2, R3. On va les tripler. Donc tu as lambda 1 fois le vecteur 1, 1, 0 plus lambda 2 fois 0 moins 2 0 plus lambda 3 fois 2 0 0 et plus lambda 4 fois 1 0 1. هذا كما قلنا يقال 0 2 R3 c'est-à-dire le triplé nul. نفس الطريقة ننشرو نجمعو دونك تولي عندنا lambda 1 plus 2 lambda 3 plus lambda 4 égale 0. من بعد عندنا lambda 1 moins 2 lambda 2 égale à 0. هنا donc عندنا 0 0 0 et lambda 4 égale à 0. donc هنا راكم تشوفوا بلي عندنا lambda 4 égale 0. mais la deuxième équation on déduit que lambda 1 égale 2 lambda 2. هنا هذا égale à 0 وهنا ثانيك نديرو par exemple هنا puisque lambda 1 كتبناه en fonction de lambda 2 donc عندنا lambda 3 égale 1 demi lambda 1. راكم تشوفوا هنا رانا كتبنا lambda 3 en fonction de lambda 1 lambda 2 en fonction de lambda 2 ب lambda 1 pardon. معناتها هذو لي lambda 1 et lambda 2 et lambda 3 en général ils sont différents de 0. donc إذا عطينا قيمة للا lambda 1 حنصيبو lambda 2 lambda 3 qui sont في 3 différents de 0. معناتها هذه لا فامي بيان سور ماهيش ليبر. ميم تانيك لو كان نقدروا نشوفوا هنا ثانيك معناتها إذا أخذنا لا فالور تاع دونك هنا نصيبو lambda 2 égale quoi c'est quoi c'est 1 demi lambda 1. donc nous la valeur de lambda 1 égale à 2 واش حنصيبوا lambda 2 pardon égale à 1 lambda 3 égale à 1 ثانيك و lambda 4 égale هنا ثانيك ندوه 0. وكان نعوضوا في هادو لي فيكتور الوغ واش راح نديرو هنايا نديرو لا سوم تاع 2 فوا هذا بلس اون فوا هذا بلس اون فوا هذا وهنا 0 راح نطيحو في لي فيكتور ندير نجربوها. دونك عندنا 2 0
دونك هنا عندنا لامدا 1 ايكال 0 معناتها هذا حنا نضربوه فوا 2 لامدا 2 ايكال 1 هذا نضربوه في 1 وهذا موان 2 دونك نضربو هذا الفيكتور فوا موان 0 واش يولي هنا عندنا موان 2 بلس 0 موان 2 دونك سي 0 من بعد هنا عندنا 2 فوا 1 ايكال 2 هنا موان 2 0 هنا عندنا 0 هذا سي بون قلنا نضربوه في 0 وهنا فينا عندنا 2 فوا 0 1 فوا 0 0 هذه 3 فوا 0 دونك ايكال 0 دونك واش نصبنا المجموع تاع هادو لو فيكتور ايكال 0 دو ار 3 مع انه لي لامدا راهم كاع ديفيرون دو 0 دونك هذه لا فامي ما راهيش ليبر دونك بيسك هذه لا فامي ماهيش ليبر واش راح نديرو باش تولي عندنا ليبر لازم نقصو ان فيكتور الوغ هنا راكم تشوفوا بلي دونك كيفاش نقصوا ان فيكتور نقدروا نقصوا ان فيكتور الياتوارمون عشوائيا او بين الاول الزاوج الثالث ولا اي واحد فيهم كيما هنا واش صبنا بلي لامدا 1 ولامدا 3 تكتبوا بدلاله لا باردون صبنا لامدا 2 ولامدا 3 كتبناهم بدلاله لامدا 1 معناتها راح نحيو هذا لو فيكتور لو بروميير دونك اون كونسيدير لا فامي ا بريم اللي هي كونستيتيو دي فيكتور معناتها A2 A3 et A4 اللي هما 2 0 0 et 1 0 1 من بعد vous vérifiez de la même manière que هذه la famille est bien libre donc A' est une base de R3 d'accord donc هنا la famille هذه n'est pas une base parce qu'elle n'est pas libre وهنايا c'est une base voilà l'exercice تاعنا donc récapitulons نعاودو نلخصو عندنا سيبوزو عندنا دي فامي اول حاجه اذا كان عندنا ليسباس ولا لو سوز اسباس نعرفوا لا ديمونسيون تاعو في لو كا جينيرال نقولوا لا ديمونسيون تاع هذاك لو سوز اسباس سور هنا ايكال ا ان دونك اذا كنا نعرفوا من قبل دونك لا باز تاعو فيها اكزاكتومون ان اليمون صحيح باش نعرفوا لازم اول حاجه نشوفوا اذا راهي ليبر اذا كانت ليبر سي بون دونك هنا عندنا لا دونك هذه لا فامي كونستيتيو اون باز اذا ما كانتش ليبر سي بون الوغ اذا كان عندنا الحال دونك هذه اذا كانوا لي زيليمون تاع لا فامي عدد عناصر تاع لا فامي هما فيهم ان اليمون كيما هنا عدد ثلاثه ثاني حاله اذا كان نعرفوا بلي لا ديمونسيون ايكال ان وهنا نعرفوا عندنا لا فامي كان فيها ان فيكتور اصغر من ان هذه اوفيسيال ماهيش اون فامي جينيراتريس واش راح نديرو دونك رايحين نزيدو دي فيكتور قلنا نزيدوهم لا باس كانونيك خاطر على لا باس كانونيك خاطر فيها دي زيرو لو كالكول اللي عندنا سامبل داكوغ كي نزيدو دوك لي فيكتور اون فيريفي سي هذه لا فامي راهي ليبر ولا لا اذا كانت ليبر سي بون راهي اون باس اذا ما كانتش ليبر نعاودو نزيدو ان اوتر فيكتور ولا دوطخ فيكتور دونك سا ديبون لي فيكتور اللي راح نزيدوهم ثالث حاله اذا كانت عندنا اون فامي فيها اكثر هنا نقولوا بي فيها اكثر من لا ديمونسيون اكثر من ان هذه لا فامي ان ني با ليبر هنايا كانت لا فامي ماشي جينيراتريس هنايا ني با ليبر بمعنى هنايا نيسيسيرمون ضروريا نصيبوا ان فيكتور اللي تكتب بدلاله الاخرين دونك واش راح نديرو اذا استعملنا الطريقه راح نعرفوا ابوبري شكون الفيكتور اللي كتبت الاخرين سينا واش نديرو نقصوا ان فيكتور هكاك عشوائيا ومن بعد نشوفوا اسكو هذه لا فامي راهي ليبر ولا لا. J'espère que vous avez tout. Si vous avez des commentaires ou des questions, n'hésitez pas à me la rubrique des commentaires. On se retrouve dans la prochaine vidéo, Inch'Allah.